وڃون پيا ڪم سان، الائي ڪم ٿيندو يا نه. السلام عليڪم. وعليڪم السلام. سلام، خوش آهو؟ الله شڪر آهي. الله الله جا ڪرم، تان ٻڌايو ته بيبي صحيح آهي، خوش آهو؟ خير، بس ويٺا هئاسين، سوچيو ٿي دوستن کان ملي اچون، ان ڪري آيا هئاسين. وڏي مهرباني، وڏي مهرباني. ادا ٻيو ٻڌايو، گذارو ڪيئن پيو هلي اوهان جو؟ الحمدلله صحيح آهي، الله جو شڪر. تان ٻڌايو ته بيبي صحيح آهي؟ ٻيو ٻڌايو فيصل ڀاء، ڪيئن اچڻ ٿيو؟ بس ادا ويٺا هئاسين، پئسو پئسو هو ڪونه، سوچيو ٿي عيد اچي پئي، پئسو به ناهي، ٻارن کي ڪپڙا پيا وٺي ڏيون، ان حوالي سان اوهان دوستن ۾ اميد هئي، آياسين اوهان وٽ. اسان سوچيو ته اگر ڪجهه معنيٰ پئسا اڌارا ملي وڃن ته ڀلو ڪم ٿي وڃي. ها، توهان آيا، توهان لاء عزت آهي. ادا پئسا مون وٽ هئا ٺيڪ آ، پر اصل ۾ بنگلي جو ڪم هليو پيو، ان ۾ ڏئي ڇڏيا ۽ ان کان پوء هڪڙي گاڏي وٺي هلي. ادا ننڍڙي ۽ ننڍڙي شهزاد کي فون وٺي ڏنو، ان ڪري پئسا هئا، پئسا پورا ٿي ويا. نه ته ڪو مسئلو ڪونه، اسان جي ڀاء ۽ اوهان جي لاء عزت آهي. چلو اهڙو ڪو مسئلو نه آهي، نه آهن ته هرگز لازمي نه آهي، بس ڏيندو مالڪ، اهڙو ڪو مسئلو ڪونهي. الله خوش رکي، اسين آياسين ۽ اوهان سان ملياسين، ان ۾ اسان جي وڏي خوشي آهي. مهرباني اوهان ڀائين جون جيڪو اسان کي عزت ڏني. ٺيڪ آهي ادا، پوء هلون ٿا، انشاء الله گڏ هلون ٿا. ٺيڪ آهي نه، چڱو. يار هڪ ته پئسو ڪونهي، ٻيو ٿي اچڻ وارا گهرڻ وارا، هي شيء ڏيو، هو شيء ڏيو، هو شيء ڏيو. تون ڀلا ائين ڪر، اهو برياني ته وٺي آ کان، بک لڳي آهي نه؟ ها يار، بک به لڳي آهي. ها اچي وٺي ڏي. هلو ته جي ڪلو برياني پارسل ڪري رک، مان اچانس پيو گاڏي ۾. جي جي ڪلو. ادا ڪيس آهي؟ ادا موبائل وسري ويو، اهو کڻڻ آيس، منهنجو موبائل منهنجو کڻي وڃان واپس. ٺيڪ آهي نه، هلو ته مهرباني. مالڪ ان ۾ تنهنجا راز آهن، ڪي بريانيون پيا کائن، ڪن جا ٻار بک تي، جنهن ۾ تون راضي ان ۾ اسان. ڏٺو الائي سچو خبر ناهي، ڪٿان جن آيو نڀاڳو، ۽ منهنجي گهر ۾ اٽو ڪونهي ۽ پيو ڌن چئي منهنجي گهر جي وڻ وٽ. بهرحال اٿون ٿا، وڃي ڏسون ڀلا، متان ڪٿي جن سچو هجي. چئي ته ويو بهرحال، پر هاڻي ٽائيم به جام ٿي ويو رات جو ۽ ڊپ به ٿئي ٿو. هينئر سمهون ٿا، پوء فجر جو نماز پڙهي سوير صبح جو پروهه جو وڃي کوٽنداسين. هينئر سمهون ٿا. رات ڪو جن ون آيو، چئي وئي مال بال جو، اڄ وڃون ڏسون ڀلا، من ڪو مالڪ راضي ٿئي. هلون ڀلا جن جي ڳالهه ڏسون ڪيتري سچي آهي ڪيتري ڪوڙي آهي. ڏسون ڀلا، چئي هن نم جو ئي جن به، هاڻي خبر نه آهي الائي ڪجهه ملي ٿو ڇا. هي الائي ڇا آهي، خبر ڪونهي. اڙي واه واه واه، جن واقعي سچو هو، ڪوڙ ته ڪونهي ڪيائين، سون مليو. واه منهنجا الله، تنهنجا شڪر، تنهنجا ڪرم منهنجا مالڪ، غريب کي نوازيو اچي. ادا ڏسين پيو اڄڪلهه جو ماحول، نا ڌنڌا آهن نا ٻيا فيڪٽريون آهن، دڪان وڪان سڀ ائين پيا آهن پنهنجا. بس الله مالڪ آهي. ادا انصاري ڪال اچي پئي، الله خير ڪري. سر السلام عليڪم. وعليڪم السلام ادا انصار، ڏيو حال احوال، ڪيئن ياد ڪيو؟ سر توهان جي فيڪٽري کي باهه لڳي وئي. اڇا. جي ها، تباهه ٿي. ڇا پيا چئو توهان؟ صحيح چوان ٿو. پنهنجي فيڪٽري کي باهه لڳي وئي. الله. يار پاڻ ته تباهه ٿي وياسين. بس ڀاء پاڻ وٽ پئسو، فيڪٽري، بنگلو، گاڏي هر شيء هئي. مون کي لڳي ٿو هو دوست جيڪو پاڻ فيضل آيو هو پاڻ ان کي جواب ڏنوسين. ڪهڙي خبر ان جي دل منجهان الائي ڪهڙي آهه نڪتي.